1965 ءَ چہ داں 1978 ءَ بیتگ انت۔ تقریباً کہ استیں 65 ءَ بگر 70، اے کہ من گپا جنگا آں، ہاں۔ 65 ءَ بگر داں کہ استیں ما کائیں 77 و 80 ءَ۔ 80 ءَ تک اے دراہیں ندارگ کہ استیں ما وتی چماں دیتگ انت۔ آئی ءَ پد کہ استیں ملیر زوال ءِ نیمگ ءَ شتہ۔ گوستگیں وہداں ملیر وتی وش دروشمی و ایمنیں ساچی ءِ بابت ءَ سک باز نامدار بیتہ۔ سرجمیں کراچی ءَ چہ مہلوک ادا سیل و سواد ءَ اتکگ انت۔ کراچی پاکستان ءِ مزنیں دستگٹیں شہرے بیگ ءِ سوب ءَ اد ءِ مہلوک ءَ وتا کوکار و سلوات ءَ چہ رکینگ ءِ واستہ پہ ترگ و سواد ءِ ہاترا دیم پہ ملیر ءَ داتگ۔ اد ءِ جاہمنندیں مہلوک ءِ ردا یک وہدے ملیر ءَ نواب بہاول پور ءِ ماڑی ہم بیتگ۔ قائد اعظم گوں وتی لوگ والیانی ہمراہی ءَ نواب بہاول پور ءِ ملگ ءَ اتکگ و پدا ملیر ءَ سیل و سوادے ہم کتگ۔ نی مزہ گپے ہمے ترا گوشاں کہ اے جاگہ کہ من تو انی نشتگیں، ایشی بغلا کہ استیں نواب بہاول پور ءِ کہ استیں محل بوتا۔ نواب بہاول پور ءِ محل ءِ بغلا کہ استیں قائد اعظم ءِ نندگ ءِ جاگہ بوتا۔ واجہ سیٹھ نوردین کہ استیں مئے عبداللہ مراد ءِ پیرک، آیانی کہ استیں ڈگار ءِ بغلا قائد اعظم ہمدا اتکگ و ملیر آئی ءِ جاگہ بوتا۔ اے ہما جاگہ بوتگاں کہ نواب بہاول پور ءَ وہدے کہ ملیر ءَ وتی کہ استیں محل جوڑ اتہ تو محل ملیر ءِ کور ءِ بغلا، یعنی مئے ہمے کور کہ گوزگیں، کور ءِ بغلا کہ استیں آئی ءَ وتی ہمے محل بنائینتا، ادا کہ استیں آیانی نندجاہ بوتا، تفریح ءَ اتکگ انت۔ ڈاکٹر ہم سرسبزی و شاگانی ءِ اہمیت و ارزشت ءَ سرپد انت کہ آ ایسک ءِ مریض ءَ تازہیں گوات ءِ ورگ ءِ ہاترا گرین بیلٹ ءَ تر و تاب ءِ سوج داں۔ انچو کہ دنیا ءِ بازیں ملکانی میان ءَ سیاسی و نظریاتی اختلافات است انت، بلے سرجمیں ترقی کتگیں و ترقی کنوکیں ملک معاشی ترقی و دیمروی ءِ بابت ءَ تفاق دار انت۔ پاکستان ءِ وڑیں ترقی کنوکیں ملکانی ترقی و دیمروی ءِ راز کشت و کشاری ءِ تہا چیر انت۔ پاکستان ءِ معاشی کرد ءِ تہا ملیر ءِ کشت و کشاری ءَ فراموش کنگ المی ءَ راستی ءَ چہ دیم ترینگ انت۔ ملیر ءِ زرخیزیں زمین پہ پیاز، جام، چکو، موز، پھوپڑا، آخروٹ، گجر، مرچ و ایدگہ ورگی سبزی و فروٹاں چہ مالا مال بیتگ۔ انچو گوشنت کہ ملیر ءِ پپیا و اسٹرابریز لاہور ءِ فروٹ مارکیٹ ءَ ابید ملک ءِ ایدگہ شہرانی گوما گوما وسطی ایشیا ءَ ہم ایکسپورٹ کنگ بیتگ انت و اے زر مبادلہ کمائینگ ءِ یک مزنیں وسیلہ یے بیتگ۔ ملیر ءِ گوستگیں وہداں ملیر ءِ مہلوک ہمے کشت و کشاری ءِ برکت ءَ روزگار ءَ گوں ہمگرنچ بیتگاں و آسودگیں زندگی گوازینگ ءَ بیتگ انت۔ آ دور ءِ حکومت ءَ ملیر ءِ ورناہانی بابت ءَ اشانی بے روزگاری ءِ ہچ جیڑہ نہ داشتہ۔ و ناں اد ءِ ورنایاں سرکاری و دگہ پرائیویٹ نوکریانی واہشے بیتگ، چیا کہ آ ہمے کشت و کشاری ءِ برکت ءَ یک آسودگیں زندگی یے گوازینگ ءَ بیتگ انت۔ ملیر ءِ پولٹری فارم، ڈیری فارمز و فارم ہاؤساں پہ پاکستانی معیشت ءِ رکینگ ءَ یک بلائیں کردے ادا کتگ۔ نوکیں دور ءِ اے راستی ءَ کس چک و پد بیت نہ کنت کہ زالبول ہم ہرچ پڑ ءِ تہا گوں مردیناں ہمکوپگ انت۔ وہدے کہ روایت ءِ گپ کیت، گڑا اے راستی ہم پدر بیت کہ کشت و کشاری ءِ پڑ ءِ تہا ہم زالبول ءِ بلائیں کردے ہست۔ ملیر ءِ کشت و کشاری ءَ زالبول ءِ کرد ءَ فراموش کنگ چہ راستی ءَ چہ دیم ترینگ انت۔ دان چنڈی ءَ چہ بگر داں کشار ءِ رنگ و شودگ و سپا کنگ، اے درستیں کارانی تہا ملیر ءِ جاہمنندیں زالبولاں کشت و کشاری ءِ پڑ ءَ مردیناں گوں ہمکوپگ بیتگاں و ملک ءِ معیشت ءِ چرک ءِ رواں دواں کنگ ءَ وتی کرد ءِ ارزشت ءَ منائینتہ۔ کشت و کشاری ءَ زالبولانی حساب ءِ ردا آیاں ہاسیں کار دیگ بیتہ۔ اشاں زالبولانی جاگہ ءَ وتی کار چو مردینیں دہکانانی وڑا کتگ، انچو کہ زالبول مردینانی حساب ءَ کم روزن داری ءَ دست کپتگ انت، ہمے ہاترا زمین ءِ واہند زالبولیں مزدوراں پہ زمین ءِ کاربندگ ءَ گیشتر حب بیتگ انت۔ غریب و بزگیں زالبول وتی روزن داری ءِ بابت ءَ دلگران و بیتگ انت، بلے وتی لوگ ءِ شپ و روچاں تیلانک دیگ و چکانی دپ ءِ بند کنگ ءِ ہاترا ہم مجبور بیتگ انت۔ ملیر ءِ کشت و کشاری پڑ ءِ تباہی ءَ چہ مردین دہکاناں ابید زالبولیں مزدورانی ہم معاشی حالت سک ہراب بیتگ۔ کم روزن داری و اشانی نادل کشی کار کنگ ءِ باوجود ہم کشت و کشاری ءِ پڑا زالبولانی محنت و عظمت و اشانی جوانیں کرد ءِ راستی ءَ چہ دیم ترینگ نہ بیت۔ ملیر ءِ گوستگیں دور ءِ کشت و کشاری و شاگانی ءِ چارگ ءَ چہ پد وہدے کہ ما ملیر ءِ استیں کشت و کشاری ءِ تباہی ءِ سرا چمشانک دیئیں، گڑا کشت و کشاری ءَ چہ ہمگرنچیں مردم، بزاں کہ دہکان، جذباتی بنت و ملیر ءِ گرین بیلٹ ءِ تباہی و بربادی ءِ اسباباں اے وڑا بیان کناں۔ ایشی ءِ مین وجہ ایشی کہ مئے اے جو آبادی استیں ملیر، جو رورل ایریا گوشنتی، کراچی ءِ بہراڑی علاقہ گوشنتی۔ ایشی ءَ چہ، ایشی مین ریسورسز جو استاں آپ بیتا، اور مئے ملیر ءِ توکا اے زمین جو استاں، اے انچو پیسرا جو اسے ادا آبادی ہمے شکل ءَ بیتا کہ مارا سبزی ءِ گرگ ءِ واسطہ بازار ءَ روگ شرم اتکا۔ اور ہمے سبزی آستے آستے فصل و اسے اے ختم بیتگاں۔ ایشی مین وجہ ایشی کہ ادھر ریک چست کنگ بیتا حکومت ءِ سرپرستی ءَ و پولیس ءِ۔ اور آئی ءِ واسطہ ادھر مخلوق ءَ مزنیں زورے جتا، مزنیں کوشستے کتا، بلے اے باوجود بھی اے پولیس والا اے ریک بند کت نہ کتا، چیا کہ آئی ءِ واسطہ آیاں رشوت ملتا، مزنیں پیسہ ملتا، مزنیں رقم ملتا۔ تو ہمے سبب ءَ جو استے ریک چست بیتا۔ ملیر ءِ زراعت ءِ تباہی ءِ اصل اسباب ادا چہ ریک ءِ کشگ زانگ بئیگ ءَ کہ ادا چہ ریک درکپگ ءَ، ریک نہ بئیگ ءِ وجہ ءَ چہ وقتے کہ ہورے بی کور کاینت، ہمے آپ سیدھا سوریں دریا ءَ کپی۔ ریکاں جذب نہ بی۔ ملیر ءِ کش گور ءَ کور کہ استاں، اودا ریک بیتا، و ریکاں اے آپ جذب کتا بیتا، داشتا بیتا، ذخیرہ کتا بیتا۔ وقتے کہ سالی ءَ داں ہور نہ بیتا، گڑا ہمے آپ چاتانی ذریعہ ءَ ملیر ءِ آبادگاراں وتی آبادی کتا، کشت کشار کتا، ہمے آپ ءَ چہ فائدہ زرتا بیتگ۔ اے فیکٹری ءِ آپ، تیز آپ، ایشی توکا باریں چی چی کیمیکل مکس ایں۔ اے آپ ءَ را جو کہ استیں انسان اگاں دست جاں تو آئی ءَ را جو کہ استیں ہمے دست جنگا چی بھی نقصان بی۔ اے جو کہ استیں کیمیکل آپ اے زمین ءَ تقریباً 3 ءَ چہ 4 فٹ ڈیپ رو۔ ایشی کیمیائی اثر تقریباً اگاں اے آپ بوشی، ہشک بہ بی، آئی ءَ چہ بعد تقریباً 3 یا 4 سال تک کوئی فصل ادا جو کہ استیں نہ بی۔ درستیں جہان ءَ رواں دواں کنگ ءِ ہاترا آپ ءِ کرد زندگی ءِ سرجمیں ضرورتاں چہ گیشتر مزنیں اہمیت و ارزشتے داریت۔ آپ نہ بیگ ءِ سوب ءَ ملیر ءِ کشت و کشار تباہ بیگ ءِ گوما گوما زندگیں ہما مہلوک ہم کشتگ کہ آ معاشی و جذباتی سیادی ءِ بابت ءَ کشت و کشار ءَ چہ ہمگرنچ بیتگ انت۔ انی سروے، جیولوجیکل سروے رپورٹ ایں کہ ہمیچو ریک سیرگ بیتا ملیر ءَ چہ، تھدو ءَ چہ یا لیاری ءَ چہ، اے کوراں چہ، اے سجیں ریکاناں ہما ایکو سسٹم ءَ پدا برقرار کنگ ءِ واسطہ ہما نیچرل 4000 سال مارا لگی۔ 4000 سال مارا لگی، پدا ما ہما نیچرل ءَ، کوہنیں نیچر ءَ پدا پیدا کنگ ءِ واسطہ۔ ماضی ءَ مئے ملیر چے بیتا، نی حال ءِ توکا چی ایں، نی مستقبل تو تباہ ایں۔ حال ءِ توکا ظاہر ایں تباہ ایں۔ انی شما وت بچارتا یک مجبوری ایں، ریتی بجری دزی بیگیں، ادا آپ نی۔ آپ نبی زمیندار لازم مجبور بی چے کن؟ زمیندار مردمے آ دگہ جاگہ ءَ مزدوری ءَ نہ رو، فیکٹری انڈسٹری ءَ نہ رو، وتی زمیندار مردین جنین وتی زمین ءِ سرا کار کنگ ءَ۔ لوگ ءِ سجے فیملی آ انچو دگہ ملکانی توکا سجے فیملی اور کار کناں، ڈیوٹی کناں، اے کناں، آ کناں۔ مئے لوکل مردم زمیندار جنین مردین وتی باغانی توکا کار کناں، آئی ءَ چہ وتی گزر سفر کناں۔ لیکن جب مجبور بیاں، آپ نے، کشت کشار نے، گڑا مجبوراً آ زمین وتی بہا کناں۔